بابا، مون کي هاڻي ڳوٺ ڇڏي اچو. منهنجي هاڻي هتي دل نٿي لڳي. ڳوٺ بکن تي ئي مري ويندي امان. امان، هن شهر ۾ رلڻ کان بهتر آهي ته پنهنجي اباڻن ڪکن تي پنهنجي گهر ۾ ئي پساهه پورا ڪجن. ته ڇا تون هتي رانجهڻ کي ڪونه ڳوليندينء ڇا؟ رانجهن هتي هجي ها ته ملي وڃي ها. ڇا تون ٻيهر وري واريء جو پنڌ ڪرڻ جي لاء تيار آهين ڇا؟ لازمي ناهي ته اسان واريء جو پنڌ جاڳيون. اسان مٿين رستي کان به ڦري هلنداسين. خبر اٿئي چري، هي جيڪو اسان جي ڳوٺ جو رستو آهي نه ڳوٺ جو، اهو جبلن جي قطار کان ڦرندو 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 سڌو اسان جي ڳوٺ ٿو وڃي. جيڪڏهن انهي رستي سان هلياسين ته ڏهه راتيون ڏهه ڏينهن پنڌ ڪرڻو پوندئي. پيرن ۾ لڦون ٿي ويندئي لڦون. چوندا آهن ولا تڏهن به دڳ ڀلا. پر اهو سفر جو سامان جڏهن گڏ ڪنداسين نه پوء ئي هتان ڪبي آ. پر اهو ياد رکجانء اتي هلڻ ساڻ ئي بکن کي منهن ڏيڻو پوندئي. بابا بکون ڪونه مارينديون پر پنهنجي اڪير ماري ڇڏيندي. تون دل نه لاء. ڪجهه ڏينهن ڪم ڪري ڪجهه ٽڪا هٿ ۾ ڪيون ته جيئن سفر جو وکر وٺي هلون. پڪ مان نڪرندو؟ ها مان پڪ سمجهه. پوء ته سڀاڻي کان مان به توهان سان گڏ ڪم تي هلندس. ڏينهن رات ڪم ڪري ڪجهه ٽڪا گڏ ڪري وٺون. ها مان سڀاڻي کان وٺي هينئر ڏاڍا ٿڪيل آهيون. آرام سڀاڻي ڏسنداسين. پرتي ٿي ڪري. اهو به سٺو ٿيو جو اتي مور ملي ويو نه، نه ته هي اسان جا ڇورا ته اتي جيل ۾ پيا سڙن ها. ابا شابس هجي وري به مور کي جيڪو ڏکي وقت ۾ ڪم آيو. باقي تو وارو اهو آفيسر يار اهو ته ٻن ڀرن جو نڪتو. ابا منهنجي پٽ تي ڪيليون چڙهن پيون، تپي پيو منهنجو هي مٿو، پر مان ڊنس تو واري هنن جوتن کان جيڪي مون کي اڇلي هڻندو آهين. ياري هي تنهنجي مڙي ويس ابا. ڪاڪا مجيري، هتي اسان آفيسر کي پنهنجي جيء ۾ جايون ڏنيون، پر هن اتي اسان کان پاڻيء جو به ڪونه پڇيو. وڏو بي نيمڪو نڪتو آفيسر. ابا، آفيسر جا مون لڇڻ ڏسي ڇڏيا ها. مون کان غلطي ٿي وئي، نه ته مان توهان کي روڪي ڇڏيان ها ته ان نڀاڳي جي در تي به نه وڃجو. آفيسر ئي اسان کي مور جو ڏس ڏنو ڪاڪا. ابا اهو آفيسر پنهنجي ساڙ حدس ۾ چئي پيو ته توهان جو مور گندو ڪچرو کڻندو آهي. وڏو ساڙول آهي ابا. مطلب ئي آ. مان به اکيون ڳاڙهيون ڪري چريومانس. چيومانس ته ڪاڪا آفيسر ساڙي ڇڏيئي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.